چاکر یار۔ چکا مشہور بوتا۔ مشہور بوتا۔ ہمے فلم کہ استیں، آ ہم بالکل ہمے ٹرینڈ ءَ روت انشاءاللہ کہ چو ہمے ہمسائے ملک استیں، آئی ما اردو فلم صرف گنداں۔ ہاں۔ لیکن آئی دگہ لینگویج کہ استیں، لوکل لینگویج۔ جی۔ آئی بجٹ شہ اردو ہم زیات ہے۔ جی۔ ما گوشی اے بلوچی فلم اگر شروع بی، ہاں۔ تو مطلب یک پلیٹ فارم ہے ہمے آیگ ءِ آرٹسٹان، رائٹران، یک انٹرٹینمنٹ ہے۔ انو شما بگندے، ہمے سیکٹرا تو انٹرٹینمنٹ نہیں۔ نیست ہے، نیست ہے۔ نہ گراؤنڈ ہستیں، ہاں۔ گیمے، نہ پارک ہستیں، مزنے، نہ چیز ہستیں۔ تو ہمے یک انٹرٹینمنٹ ہے، تو ہما سینما ہم ہلاس بوت۔ ہلاس بوت۔ کہ آئی مردم چچو انٹرٹینمنٹ۔ بالکل۔ تو یہ ضروری ہے کہ ہمے مردم کہ ہستیں، ہمے بزنس مین اسپیشلی، جی، جی۔ آ اے دیما سوچ بکن اور بالکل ضروری آیا نہیں آیا۔ ہاں۔ جی شرف دار اشکنوک و چاروکاں، لازم ایکٹنگ یا فن یا شو بزنس یک بلائیں شعبہ دنیا ءِ دیما شتگیں ملکاں، اودا تو یک مزنیں پرائیویٹ سیکٹر ءَ یک ارننگ بوگا ہیں یا ریاست ءَ ہم فائدہ بوگا ہے۔ تو ادا باید اے دگہ کہ قومی زبان گوشنے، بلوچی بی، براہوئی بی، پشتو بی، سندھی بی، پنجابی بی، اے دگہ زبان ءَ باید ڈرامہ، فلم جوڑ کنگ ءِ روایت بی، اے ہما کارو، ہما بزنس مین یا سیر و ازگاریں مردم باید انمگا رجحان بدیاں و کار بکنن۔ شرف داراں، گڑا مئے مجلس ءَ احسان علی بگٹی ءَ چہ سبی ءَ، اللہ داد گڈچانی ءَ چہ نواب شاہ ءَ، ذوالفقار علی خاصخیلی چہ سندھ ءَ، نقیب اللہ اکلزئی، جاوید جمال صاحب ءَ سلام گوشگا ایں سر شما۔ وعلیکم السلام، باز مہربانی، باز مہربانی۔ اور حمزہ مشوانی، ارشاد مشوانی، عرفان مشوانی، روان مشوانی، شما درستانی منت کہ شما مجلس ءَ ہوار بوتے، وتی ہیال درشان کتگا۔ تو بیا انچو کہ ما اے سوال کیا جاوید جمال ہم کتگا، لازم اے یک موقع ای کہ مردم مختلفیں زباناں کار کنگے کہ مئے زباناں سندھی بی، براہوئی بی، بلوچی بی، ہندکو بی، تو اے زباناں ڈرامہ ایکٹنگ کنگ، کار کنگ، پدا انچو کہ پی ٹی وی بولان ءِ چار زباناں، پنچ زباناں پروگرام کن، سرائیک مرچاں ہزارگی ہم ہوار۔ ہزارگی ہم ہست، جی۔ تو اے ضروری ہے کہ ایشاں کار کنگ بی، دیما ہرگ بو۔ اور بلے چچو مشکل ہستیں دومی زباناں کار کنگ، تو ڈائیلاگ چون یاد کنگ باں، تو مئے شرفدار اشکنوک چارگ لوٹاں۔ جی۔ جی، بالکل صحیح بات آپ نے کی۔ ڈرامے جتنے بھی اسٹارٹ میں نے لیے، اسٹارٹ ہی پی ٹی وی بولان سے تھا۔ ہمارے سب سے پہلا جو پروجیکٹ تھا میرا، وہ براہوئی تھا۔ ہاں۔ تو اتنا مشکل ہوا میرے لیے، کیونکہ میرے والد کی زبان بلوچی ہے اور والدہ پٹھان ہیں، اور جب مجھے پروجیکٹ ملا وہ براہوئی تھا۔ تو لیکن ہمت کی کہ آپ نے جی، جی، میں نے وہ ہمت تو کی، لیکن میرے ساتھ میرے کو آرٹسٹ ماشاءاللہ بہت اچھے تھے۔ جاوید سر کے ساتھ ہی میرا وہ ڈرامہ تھا، عید شنید۔ عید شنید۔ جی، ایک کامیڈی پلے تھا وہ، عید کا تھا۔ تو جہاں جہاں میں اٹک جاتی تھی، وہاں مجھے گائیڈ کرتے تھے۔ جی۔ علیم صاحب تھے۔ جی، بالکل۔ یہ سب ٹیم کی طرح انہوں نے اس ڈرامے کو لے کر چلے، مجھے اچھے سے گائیڈ کیا، لفظوں کو بتایا، پروننسیشن کو بتایا جہاں میں اٹک جاتی تھی۔ جی۔ تو الحمدللہ ان کے ہوتے سوتے مجھے نہیں لگتا کوئی چیز مشکل ہوگی۔ تو کر لیتی ہوں میں الحمدللہ۔ باز زبردست۔ جی شرف دارا، ما اے حوالہ گیشیں جست کنیں۔ جاجو صاحب، ایکٹنگ کنگ ءِ حوالہ تو بازیں ڈرامہ